بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم، وبه نستعين على أمور الدنيا والدين، والصلاة والسلام الأتمان الأكملان على خير خلق الله أجمعين، نبينا وشفيعنا محمد بن عبد الله وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الغر الميامين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله إخوتي الفضلاء، أراد جبين محترم سامعين. الله سبحانه وتعالى بيقولون الحفظ أمان مدرك ولا شاقرير أزياء بشبر شعبا ونشترك سدشو فاشالي شجر مادي أنا رسمني الله سبحانه وتعالى الفضل الذكرم ليري على الرمبر درس للعلم من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. على الرمبر درس العنوان الحلف بغير الله، غير الله لصون ورا أرئين خوا لولا الله فلان الله دخلنا نويتو عند له دون عبارات ما استمر قري شريط مدى عبارات إنرك حكم هل هذا من الشرك أم لا؟ إن شرك ربطري دار زيبونك دارنا زيبون. الله سبحانه وتعالى التوفيق لي رأي خطشور وريث. نسأل الله تعالى الإخلاص في القول والعمل. الله القول ده عمله مدى إخلاص دنقرك أنا راديو بزيب الله توفيق دوك. نعم، سعودي عرب مدى خاص ورزين جوان عصي ترى صون قري بشو مدى كاشتال قري صون قري بالأمانة أخو بالله نخو بالأمانة أنا أمانة لير صون قري مثلا أرد شمدي والله رزق دوري خمودي أي رزق دوري خمودي قات قر بعد طول خمودي الباز كي والعياذ بالله زين هندر موروثات البطري فورمات الدوري خمودي فورمات الدوري صون قر زين هندو كل قري عندنا هندو كل ماك قسم مار قسم بافر قسم زين جاهلية زمان مدى أشيل نو بالدور مدى ما بافر نمدري قسم قلتو لا تحلفوا بآبائكم عند الله غير الله لوري صون غرا مثلا جترا ما كشير برات حساس هذا والله بالله ولا مش نقولي مكي هذا كي عارف ما تي حرام شير بتاعي بيت الله الغلاف دوري خطوي الله الغر ما ده أديره بعد بشجرين دي يعني الله الغر الله طار دور يدين نعوذ بالله عند الله هدون جاهلين سي نسأل الله السلامة والعافية. هذا الله دفلنا نويت وليري الله دفلنا نويت وليري أجاين خطم جيتم بوي أجاين صبر جيتم بوي أفلنا نويت وليرينتم. هل هذه من الألفاظ الشركية أم لا؟ أقول بالله التوفيق دليل الساتة على خطأكم بزيب الله كشيبري كتاك على الاعتقاد سيء بالله عربت عند لهنا ألفاظ عند لهنا أعمال تاكي لزيارة ضرار الإيمان ضربة جاقو على الاعتقاد بغلاو جاقوي أرينتو بحثي فريفان. أقول وبالله التوفيق ولا الأمر مدين حديث بلا شروع ورزباني كصحيح حديث رسول الله صلى الله عليه وسلم الحسوق يهودي عالم شبور عالم بور عالم أتى حبر من الأحبار أخر حبر هدي يهود الودر زباب بور عالم أبو مرجع أبو زبات يهودي كله دين بوزيب الله ساعة زباتو سؤالات كل غير زباب بور عالم اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله. أحبار هدي زبا يهود البطر بور عالم أبو رهبان هدي زبا يهود البطر دون عابد أبو بور عابد اتورق عالم نبي كريم صلى الله عليه وسلم الزيارة ما الأشياء نبي كريم صلى الله عليه وسلم بارا بشي أخلاق الساتي آداب الساتي احترام الساتي استقبل وجه يهودي ورا زاغادية بوري ويلكم مرحبا بوشي طيب هم رسول صلى الله عليه وسلم راسي زور دي خملو رشي هدي يا محمد نعم القوم أنتم لولا أنكم تشركون. سبحان الله بشي دور خطأ بلي دور خطأ بلي فاردا خبيبة تبرقا دور الزام دي أنه بردنا بالصحابة كرما هدي يا محمد تويوتي
তোমার যেদু সাহাবাউল আসিয়া বেশি বালামাজের ভিতরে যদি তোমার আল্লাহ শিরিক নগত্যা, যদি তোমার ভিতরে যদি শিরিক নতে আছে বলি তোহারা বেশি ভালো মানুষ এটা, বেশি কম মানুষ এটা। রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কথা কাঁপুনি সুবহানাল্লাহ, সুবহানাল্লাহ হইবে এই নবী তাজ্জুবি কথা, কত বড় ইলজাম, শিরিকের ইলজাম। নবীর সাহাবা কেরামরে যাতে শিরিকের ইলজাম দিয়ে নবী তাজ্জুব হইরে সুবহানাল্লাহ হইবে। بعد هذا وما ذاك صار الله أكبر سيد الأولين والآخرين بلكن إمام الأنبياء والمرسلين على النبي محمد صلى الله عليه وسلم نبي الشار المدى إباك الله يهودي رقع عالم كش بني إباك زيانت الشريك والإلزام لغاية تعرف دور الشريك عز غيه نبي بار الرد نغره একম বক্ত তুকে খদার ভিতরে কেন শিরিক আছে? এই আল্লাহর দুশমন তুই কেন যার নসিহত করিবি, তুই কেন আর রাজা গলত ধরিবি? লা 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 ইমবালা মাসে সিফত নয় কাগুলি রদ করা। নবী হদে আমাদা আর একটা দেখাই দিয়েছে না তুই আর ভিতরে শিরিক আছে বলো হর ওদের মেহরবানি করে আর একটা শিরিকান দেখা দে তাকে আর শিরিকে আনা তো বাঁচিবে আল্লাহ, আর সাফ সুতরা হইবে আল্লাহ। يا الله يا رب التوحيد لي بيجيك ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله وما خلقت الجن والإنس إلا ليعبدون. الله رب ده وجد الله توحيد الله أرى بطور الشريك ده كود دولة أرى كمهربان يقولي شريكا ده هذه تاك أرى بس يباريبان صح رسول صلى الله عليه وسلم. وقوي يهودي الله الدشمن حبر من الأحبار ذات النبي صاحب كرم الشريك والزم لغيه نبي قد سبحان الله ركض حديث نتوي يهودي النصيحة قبل غريب والله طيارو كي زودي ده هذه بجد العرب النصيحة قبل غريب إنه خيم تو يهودي النصيحة قبل غريب إنه نبي قد وما ذاك كذا حديثنا. طيب جواب ديك تقولون إذا حلفتم والكعبة هذا توارا صان غوري بشم بده إنه والكعبة كعبة دوري كعبة لو يرسون نغرة توارا حالة صحابة كرام المتر بيشي خم خوزونه اندلا قجيد فن ديبا عند العكس الصحابة كرام اندلا صان نغري حاشا رسول الله صلى الله عليه وسلم اندلا صان نغري بنبيه مغار هو صحابة المتر اندلا صان قجيد فيه يبقى دارك تهمت خرلا غير النبي الدفور الصحابة كرام الله غدي عندي له هدول أسيا هدول مالوش أسيده درا وجماعة درا جماعة البوتر إذن جزء دي ترى بوتر كان قلتي بله فورا جماعة ولا لغدي فورا جماعة ولا لغدي فورا جماعة البوتر يانا سي لا ين غلط خطأ. نعم جماعة الرقم منهج أسي جماعة الرقم مبدأ أسي منطلق أسي ين فعله فورا جماعة البوتر أسان خبري بمغار خنقوا جماعة الأفراد المتركن مثلا الشريك عمل فيو أتوقع بديع عمل فيو تنفورا جماعة المتركن نخبة ينسبا إترار عمل لكن يعني فردي عمل فردي عمل ينورتو جماعي تهم لغانا غريبة. إيه نعم. طيب بهرحال يبقى يزيت غيت وهر البطرة والكعبة أغوري صون قرد أسئه تو إن خير الرسول صلى الله عليه وسلم بود خود نظام مريشيل بعد الصحابة كرام رزو مديرة خد توارا اندلا صون قراني كي أجلو تندلا صون نغري بخوني كي اندلا صون قراسي دولة اندلا صون نغجا اندلا صون قرامانا رسول صلى الله عليه وسلم أربع حديث ماذا مانا قجي توارا والكعبة أغوري صون نغجا كي خيبات من حلف منكم فليحلف برب الكعبة كعبة هدي بمخلوق توارا خونو مخلوق لسون نغجو أجلو دي توارا صون قجي دولي ورب الكعبة خيبا دي كعبة الربر قسم كعبة الربر قسم خيبا دي كعبة قسم الله نعوذ بالله ينفو إلى نصيحة قبل وجنوبي تيبا قد توارا البطر عرك ناس شريك عرك ناس يخي هذا نبي متتكي هي سبحان الله هذا سبحان الله رب ترى كناسه هذا أي لولا أنكم تجعلون الهدى توارا دارك توارا هو إلى دارك بيكون الخطاب ورد توارا بيكون كي ورا الله رحمة مخلوق الشريك ورا إك برابري ورا تجعلون لله ندا خي ند بني برابري
তো নবী হদি সুবহানাল্লাহ কেন ইয়ানাকে দেখাই দে আরানি হদে তোমার এন নখনি কি মাশা আল্লাহ ওয়া শা ফুলান হদে আল্লাহ দে ফলানা মশিয়ত নইতে বলি আল্লাহ দে ফলানা নসাইতে বলি ওরে এন নইতো এন নখ তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নিজাম মারি আসিল হতম বাদে সাহাবা کرام হদে তোমার এন দিলা খয়তা কইনে গেন দিলা খয়তা কিলা জালু দিন কইও কি কইবা দে মাশা আল্লাহ فليقل معها ثم شئت হয়তো তোমারা যদি দিলা খোদ দলে দিলা গুলি কইবা আল্লাহর মশিয়ত নয়তো ফিতিন ফলানার ফিতিন কইরে আল্লাহর মশিয়ত লরে বান্দার মশিয়ত লরে জুদা করি ফেলাইবা হালেকে আল্লাহর মশিয়ত বান্দার মশিয়ত দিবা সে আল্লাহর মশিয়তের তাবে বান্দা তো মুস্তাকিল মশিয়ত নেই তো যেতে তুই এন কইবা আল্লাহর দে ফলানার মশিয়ত এন কইলে সামি ফোন ফুফুনি এখন দিলা বুঝে আল্লাহর মশিয়ত মুস্তাকিল বন্দার মশিয়ত মুস্তাকিল এন্দিলা বুঝে মুস্তাকিল বুঝেল্লা বন্দা তো কোনো মুস্তাকিল মশিয়ত নাই বন্দা তো মশিয়ত আছে মগর বন্দার মশিয়ত আল্লাহর মশিয়ত তাবে বন্দার ভিতরে যে মশিয়ত আছে আল্লাহ ফায়দা বুঝে এই আল্লাহর মশিয়ত তাবে জান আল্লাহর ওয়া মা তাশাউনা ইল্লা আন ইয়াশা আল্লাহ মুতাজিলা কদরিয়া জাতরাসিয়া قدرية معتزلة ترى عقيدة ولدي الله بندر مشهد جباسي ومستقل والعياذ بالله هاي كفر عقيدة تزات يهودي بيه يخاطر كان خويه نبي قبر وجه نبي دواكي أرى بطريان عصيدوي أرى أجرتيان صابوري بلاي نبي يهودي النصيحة ترى قبر وجه يهودي ودي رجيوي يار بعدين نبي الحسب وصحابي أشيل আয়ের ডার কি হবে লাগি নবীরে মাশাআল্লাহ ওয়া শিতা রাসূল হদে আল্লাহ দে তোমার মশিয়ত নইতো নবীর হদে ইয়া রাসূলুল্লাহ আল্লাহ রাসূল আল্লাহ দে তোমার মশিয়ত নইতো বলি এ কই ফেলে ইয়ার নবী ডাঙ্গু দিয়া কর বলে নবী দিয়া কর বলে ইয়ার কদিন আগে ইহুদি ইয়ান দাখলি তো যেতে فعلا صحابر بتو এক সাহাবী যেতে খতায়ান হইয়ে নবীর ডাঙ্গুরি কি হইয়ে আজআলতানি লিল্লাহি নিদ্দান খতা খন্নান ওদি ইহুদিরিয়ান ইহুদি কি হইয়ে আন্নাকুম তাজআলুনা লিল্লাহি নিদ্দান হদে তোমরা আল্লাহর বরাবরি করো আল্লাহর মাখলুক করে তো নবী ডার কি বার খতে যেতি ভাইয়ে হইয়ে ইয়া রাসূলুল্লাহ আল্লাহ দে তোমার মশিয়ত নইতে গয়রান নবী খতে তুই আরে আল্লাহর বরাবরি কইছত দে তো ইহুদি নসিহত কবুল করছে না কেন কবুল করছে সুবহানাল্লাহ ইয়ানি আল্লাহ দে ফলানা নইতো আল্লাহ দে ফলানার মশিয়ত নইতো আল্লাহ দে ফলানাই নসাইতো এবারত ইয়ার মা কি করছে তুই ফলানার আল্লাহর বরাবরি করছে দিয়া আজআলতানি লিল্লাহি নিদ্দান আর কি রিওয়ায়াত মধ্যে আজআলতানি মা আল্লাহি ইদলান কি আল্লাহর ফাতি বরাবরি করছে ودي إنه خش بل ما شاء الله وحده الله أجزات نويته الله أجزات المشيط نويته إن خبري هم هذا دي توادو فلانا ره شو مرغرا فرد فلانا جباني كسبب الله دي مسبب دي سبب دينوار عنده دولة مازدو ثم ديور جدا غري بلا با كي خيبا لولا الله ثم فلان ما شاء الله ثم شاء فلان ثم شاء فلان نعم توي أرمى تخور بيان توي رسول صلى الله عليه وسلم إنكار كيا وجه جبي ما شاء الله وشئت يا رسول الله خيدي بره توي حالك بندتو مشيت أسي بندتو مشيت أسي مغر بندر مشيت كي الله مشيت التابع بندر مشيت مستقل نو جتتو ما شاء الله وشاء فلان خيبا تيارتك بوزازر بندر مشيت مستقل عندي لبوزازر زين قديرية معتزلة العقيدة والعياذ بالله بندتو مشيت أسيب مغر بندر مشيت مخلوقة تابعة لمشيئة الله وما تشاءون إلا أن يشاء الله أشغل أن رب واتي أبو جولي إليه هو سؤال يدخوني كيسو دين خدولي مسبب رزق النوري مسبب خنا الله مسبب ناني جبي السبب فويدا وجي سبب فويدا وريره مسبب خو ধরো আই মক্কা শরীফ হতো জিদ্দা যাবি অথবা জিদ্দা তো মক্কা গিয়ে মেসালা মক্কা সৌদি আরব মাথা গিয়ে রাতে একা মাথা করে এবারে হাউইয়া বলো একামার মদ্দুত গুলোকে ধরে ফেলে মদ্দুত গুলো তসদিদ গাড়া করে মদ্দুত বাড়া করে ঋণও গাড়া করে তোর মানুষকে জিদ্দা থাকিব মক্কা যেতে
সিমি সিম্মাতে জিবা তফতিশ আছে চেক আছে এবার মাতে একারে একামা দেখা একামা দেখায় ঝাঁত দেয় একামার মুদ্দুত নেই অথবা এবার তো বালা হরুব আছে বোর্ড দিলা নাজাম একেবারে মুখালাফাত আছে এবার তো এবার দৌড়ি ফেলে গিয়ে দৌড়ি এবার জিগল দিক আর জিগল মধ্যে নিজের গই নিজে তুই বে সিনে দুগো পুলিশ লত তুই বে খরবতে বারো হয়তো এর ইতারে এর দিয়া ভাই আসতে করি দিগিয়ে গই তুই যাই এর তো মক্কা শুরু মধ্যে হদ দেওয়া যা ফলানা নয়তো উড়িয়ে রে ফলানা পুলিশা নয়তো উড়িয়ে রে আর যাহারা সফর করা দিত ইবে হারজন ইসবত গুজে সবব রুজুন ইসবত গুজে মুসাব্বিব খন্না আল্লাহ এবার রুজুন ইসবত নগরে লাউলা ফুলান লাতারাহালত ফলানা নয়তো উড়িয়ে রে আর যাহারা সফর করা দিত ইয়ান জায়েজ না নাম ইয়ান জায়েজ عندنا এখন জায়েজ তো ভাইয়ান জিবা সবব আছে এবার যদি হাকিকি হিসি অদ্দে অথবা হাকিকি শারঈ অদ্দলে এবার রুজু তুই নিসবত করি পারিবা কালিমাত লাউলা ফলানা নয়তো বলি রে যদি এবার ফাতি সববর ফাত যদি মুসাব্বিব বান্য দইলে তত হামা মাজ তো সুম্মা হইরে জুদা করি ফেলা করিব সুম্মা নহয় সুম্মা নো দরি বা শিরিক হয়ে যাবে না কইনে পারিবা লাউলা আল্লাহ ওয়া ফুলান আল্লাহ দে আর ফলানা ফুলিশান হইতে বলিও রে যারা সবার আগে দিয়া শিরিক যার মধ্যে বরাবর যার কথা বুঝছেন যে তুই আল্লাহ দে ফলানা নহইবা ইয়া আল্লাহ নইতো বলিও রে যারা সবার আগে দিত ফলানা নইতো বলা দুনিয়া যায় সবর জন স্পদ দিবে জায়েজ বিদুন যিকর মুসাব্বিব আও মুসাব্বিব যিকির করিবা বিদুন সবব বিদুন যিকির সবব সববরে যিকির ন করিবা ডাইরেক্ট মুসাব্বিব আন্দোলনে সবব যিকির করিবা মুসাব্বিব যিকির ন করিবা দুনিয়া জায়েজ দিনী সূরত জায়েজ এবার দলিল বিষয় আছে কোরআন হাদিসের মধ্যে ফলা নম্বর মধ্যে কোরআন তুলই আল্লাহ দু কোরআন মধ্যে হুয়া আল্লাযী ইয়াতাওয়াফাকুম বিল-লাইল হযরত তোমার ওয়াফাত করে দিবে আল্লাহ তোমার ওয়াফাত করে দিবে আল্লাহ আল্লাহু ইয়াতাওয়াফাল আনফুসা হিনা মাউতিহা নুফুস কলরে ওয়াফাত করে দিবে আল্লাহ বিদুন শাক আল্লাহ মুসাব্বিব মগর সবব হনা সবব মালাকাল মউত قل يتوفاكم ملك الموت তোমার ওয়াফাত করে দিবে মালাকাল মউত তো কোরআন মাদি কে শিখে তোমার ওয়াফাত করে দিবে আল্লাহ হয়ে আর এক আয়াত মধ্যে হতে তোমার ওয়াফাত করে দিবে মালাকাল মউত সবব এতিবারে আল্লাহ মুসাব্বিব তোই আল্লাহর জন্য নিসবত দিও জায়েজ সবর জন্য নিসবত দিও জায়েজ যা রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সহিহ হাদিসের মধ্যে লাউলা আনা লাকানা ফি الدرك الاسفل من النار হদে আইন হইতুম বলির নবী হদে আইন হইতুম বলির আসারে ঠিকানা যা হইতো ফি الدرك الاسفل من জাহান্নাম জেনে বে মুর জায়গা আছে জেনে কে মুনাফিক সকলের জায়গা এর হইতো আইন হইতুম বলির হাদিকে নবী সবব কিয়া নবী শাফাআত করিব সাল্লাল্লাহ কিয়ামতের দিন আল্লাহ এবার আযাব পরে খফিফ করিব আল্লাহ তো খফিফ বুঝি দিবা আল্লাহ নবী নাকি আল্লাহ এবার নবী সাসার আবু তালিবর আযাবর খফিফ বুঝি এজুরা এবারে জাহান্নামের ওলরে জুতা গিনাইব নাউযু বিল্লাহ ইয়াগলি বিহিমা দিমাগুহু গরমে এবার মাথা গড়গড়াইব তো আবু তালিব বুঝি বুঝি মরে বিগুন তার সখত আযাব দিতে বলা হালকে বিগুন তার হালকা আযাব দিয়ে দিবারে তোই নবী হদে আইন হইতুম বলিয়ে রে আজিয়া ওয়াল ইয়াযু বিল্লাহ আর সাসার ঠিকানা ফি الدرك الاسفل من النار নবী নিজের জন্য নিসবত কইজি নবী এর সবব নাকি মুসাব্বিব নবী সবব মুসাব্বিব আল্লাহ তুই নবী জুদেন কইতো লাউলা আল্লাহ লাকানা আম্মি ফি الدرك الاسفل من النار আল্লাহ নইতো বলিয়ে রে আসা ঠিকানা আজিয়া জাহান্নাম মধ্যে আখিরি মুরাসিদি আনা তুই তো খাতায় সহিহ নাম সহিহ মগর নবী নিজের নিসবত কইজি জায়েজ বারাকাল্লাহু ফিকুম সবর জন্য নিসবত করা যায় মগর এটা একটা শরত আছে যে তুই সবর জন্য নিসবত করি কথা কইবা তোমার দিল মারিয়ান তা বলি বলি মানুষ এবার সবব এবার মুসাখির কইজি দিবা আল্লাহ মুসাব্বিব ইয়ানি ইতিকাদ তা বলিব তবে আল্লাহর মুসলমান ভিতরে ইয়ানি ইতিকাদ থাকে যদি তুই আল্লাহর মতে এন্ন দিলে সুম্মা কবর লাউলা আল্লাহ সুম্মা আনা সুম্মা ফুলান
لولا الله وفلان لولا الله وأنا هذا الشرك يعني وادي ما زدت كأنه يجي مساوي يجي معطوف الدم معطوف عليه زباسة دينوا ما زدت كأنه يجي دينوا مساوي برابر يجي وادي له ما ثم دي له جدو جاوي درو لولا الله ثم أبي الله نويتو يار بعد عن بفانو تقوله أجا سعودي عرفوا تاني بيتم جائز لولا الله الله نويتو ولا سعودي عرفوا تاني بيتم جائز لولا أبي عن بفانو تقوله رأس سوانو تقوله سعودي تاني بيتم جائز تيني سورة جائز جائز خندان وده لولا الله وعمي الله ده عرس سوانو يتو الله ده عرس سوانو يتو عرس سعودي يا شريك يعني كذا شريك نعم الوتر كان نقطة سيدة خندان بقوله هله أنا زي بس سبب زي السبب بكي وابري بهي حقيقي شرعي حسي وابري زودي غير شرعي وهمي الدولة جائز نخون صورة ماذا دورة تابيس الزنا تابيس دي قال ما تقدم إيه تابيسان وتقولي ره عربي عرما قم نوتيا يعني خطأ الشريك يعني جائز نه كيا شريك ده تابيسي بقى شرعي كنا شرعي سببنا يبقى حسي سببنا بلکن يبقى موهوم كان غير شرعي غير معلوم سبب अच्छा दवाई होने डॉक्टर हासिल की डॉक्टर तुम्हारा को दवाई लिखी दी जीवानी की हकीकी हिस्सी सबब दवाई खाई होती है दवाई नोटी बुरी है हम यार हम बोल नोटी दवाई जिन सुबह कुछ जायज़ बोला मुझे नाम जायज़ सबब एतबारे अल्लाह नोटी यार बादे फितिने दवाई नोटी अजब हम नोटी जायज़ الله نوتي يقول أنا قم نوتهم طبعا هذا جائز هذا أكمل العبارات هذا وجه توزيبا وناس لأنه خيو فلانا هو اللي نوتو نعوذ بالله مريدي حجاجين لا هذا شرك كي أولي تابيس عند لازين أمور شركية أسي أمور غير شرعية أسي غير حسية هنا الطرف تنزل السبب اعتبار نسبة وجود لي يعني كانوا جابوا الشريك وجاب كيا يبقى السبب شرعي نودي أن الله السبب حقيقي نودي سبب وهمي بله هو العياذ بالله أنا أشكر أن الله نقطة ينبو زبر توي يار بعد صون المتعلق تي صون غير الله صون غير الشريك زي خونو غير الله الله علاوة الله صفات الله أسماء علاوة زدو مخلوقات أسي فلبتر الله عارش الدوري هدي نعوذ بالله الله النبي لسون غرا ولي لسون غرا فريست لسون غرا جبريل لنام لسون غرا ميكائيل إسرافيل هذا كله من الشرك والعياذ بالله رسول الله صلى الله عليه وسلم في حديث مدهور لا تحلفوا بآبائكم من كان حالفا فليحلف بالله أو ليصمت तुम्हारा माँ बाप नाम दूरी सोन जो तुम्हारा पुत्र होने को तुझ दहा महासोन करा बोल दोले अल्लाह नाम दूरी सोन करी वो अंदले मुख बुंगरी गाल बुंगरी लाउ लिया स्मूथ गाल बुंगरी टाइप यानी गैरुल्लाह अलावा सोन करा माना तो यहाँ माँ बाप दूरी सोन करा फंदर माता रागीर सोन करा هذا كله ممنوع तो शिरिक ने حديث بابون صحيح حديث من حلف بغير الله فقد كفر أو أشرك زي خونو كي غير الله لصون بجي إتي تحقيقا الله لو شريك بجي أو الله لو كفر بجي أشرك أو كفر دين راويتو شوكي الله النبي كفر هنا كيش أشرك المهم دينا نكي معنا إتي كفر بجي أو شريك بجي والعياذ بالله توي جاهلية زمان مدي أو ترى إيمان نوان إذا رسول قلت لا تدعو عزة نمدر رسول قلت لا تدعو عزين ما كشروا بدنا أصنام ربطني واللات والعزة أخوتهم نبي صحابة كرام الردود سيد وريحان توحيد أمة آجي ويت أديك قلت سد توارا زيبا آجي جاهلة زمان ما تصون قلت واللات والعزة عندي لازدي توارا زد صون غري ولا يدولي توارا زبانة تو واللات والعزة نلي يدولي هذا فليقل دانغوري كل ما غري ولا يو دانغوري كل ما غري ولا يو من قال واللات والعزة فليقل لا إله إلا الله دانغوري كل ما شكده ولا يو تو حديث بتو صراحة يا رب الحديث باشيل من حلف بغير فقد كرم صراحة كده لا لدزه غير الله لصون غير الشرك والعياذ بالله هنا سورة ما جائز नहीं नबी लसों के बाद जागम मादे والنبي
زي مصر مدى أكثر ما عندنا هذا شرك. والكعبة كعبة دوري هدي كعبة غلاف دوري هدي هذا شرك. جبريل نمدوري ميكائيل نمدوري إسرافيل نمدوري إن صون غرا ضدنا هذا شرك. تو من باب أولى هنو ولي نمدوري صون غرا خنو بافن نمدوري فوندر ماتر أدي صون غرا من باب أولى شرك. بعض كيسة نيجي هوي خاص بالسودان بالأمانة وقول بالأمانة هذا شرك. رزق دوري هذا شرك. توي آخر نقطة مصحف دوري صون غرا خودونه قرآن عدی قرآن عدی خو قرآن عدی سون غرا فولا نمبر ماده الله نبی توهنی که وارد نه صحابه کرام توهنی که وارد نه قرآن روره عدی رسون غرا یک سورت ماده جایز اندله نجایز یک سورت هننا قرآن شریف ور عدی سون گوری ده قرآن لسون گوری دنو قرآنی با الله کلام قرآنی با الله کلام قرآن بود رسول الله کلام است الله کلام لسون گوری ده این خوی رسون گوری دل جایز. ولكن الأفضل والأحوط قرآن شريف عدي رسول نغري بكيا قرآن عدي رسول غرا بدعة الله نبي نغري صحابة كرام نغري تتواتوز دارك الله الكلام لسون غرا فرد له أي الله الكلام لسون غري دين خوي بعدين القرآن ما أتكدي أورا وكلام الله فرجي خوي الله الكلام ليري أنسون غري دي الله القدرة ليرسون غري دي الله العزة ليرزيل الله الصفات أسي الله الأسماء لرسول غير قرآن شريف متعدي صون غرا. أولا هذا غير مأثور عن السلف سلف التيان وزا تيان ما ذيك شبهة سي خنان مصحف زبا سيبا مدى مخلوقا سي الله الكلام سي مخلوق ماني مصحف زبا سي يبا مدى جن دالا سي لكا سي أوراق إن بيقوم مخلوق توزدي زبا رسول غير الدولة كان احتمال أسيد توم مخلوق لسون قرر أركان احتمال أسيد جبال قطر الله الكلام أسيد لسون قرر تزت ديان احتمال فاقية إبا لسون نقريبا علماء كل ما نقول أفضل أحسن ديكي قرآن شريف عدي رسون نقريبا خوني كي سون قد در حماي باتن دي الاعتقاد ورسون قرر وريبو الله الكلام لير أرجبي سون قرر ريبتي اعتقاديان تاوريبو أندولي ترى محظور مدى ممنوع مدى شمار جابوغوي والله أعلم. الله سبحانه وتعالى بيقول عليه زي خلاص شغل الشريك بدع خرافات আছে الله بيقول عليه سينو تدور রাখো كاين به دون بيرام زيانة دور إنسان الإيمان بربط جوي زيانة دور إنسان العمل بربط جوي. نسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم من العابدين ومن المتقين ومن المتبعين لسنة النبي صلى الله عليه وسلم والله أعلم. وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.